حصول علم میں گزرے سبھی پل یاد آئیں گے، سبھی پل یاد آئیں گے۔ حصول علم میں گزرے سبھی پل یاد آئیں گے، حصول۔ بسم اللہ الرحمن الرحیم، نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ باب قول اللہ ونضع الموازین القسط لیوم القیامہ وأن أعمال بنی آدم وقولهم یوزن۔ قال مجاہد القسطاس العدل بالرومیہ، ويقال قسط المصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر۔ حدثنا أحمد بن أشقاب قال حدثنا محمد بن فزيل عن عمارة بن قعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم۔